سنگت آک، تینکن تو ہر کس زندہ ءِ، ولے زند ئنا زیبداری ہنداٹی ءِ کہ کس اس خدا نا مخلوق کن زندہ مرے، اودے زند ئنا معراج پارہ۔ دا دنیا ٹی بھاز ہندنو خدا نا دوست و بندغ اریر کہ ہرافک ہندا زند ئنا معراج ءِ دو کرینو۔ ہندنا خدا نا زیبدار آ انسان آتیٹی سندھ ٹی ننا براہوئی قوم نا فخر سردار حاجی پیر بخش جتک ہم شامل ارے۔ سندھ نا ٹھٹہ ضلع ٹی جہی سردار پیر بخش جتک نا مچ آ زند انسانیت نا خذمت و خاص وڑ اٹ تینا براہوئی مخلوق نا مشکل و ویل آتے مر کننگ و اوفتے تون ہر وڑ اٹ کمک کننگ ٹی گدرینگانے۔ منہ دے مست براہوئی ٹی وی نا ڈائریکٹر سکندر براہوئی نا سردار حاجی پیر بخش جتک تون اسہ گچینو کچاری اس مس۔ سردار صاحب نا وتاخ ٹی مروکا ہمو کچاری ٹی سردار صاحب نا لائخ آ ماک خواجہ لال بخش براہوئی اور خواجہ کامران براہوئی ہم ساڑی ئسر۔ ہندا موقع غا سردار صاحب نا اسہ تفصیلی و انٹرویو اس ہم ریکارڈ کننگا۔ تینا انٹرویو ٹی ہیت کرسا سردار پیر بخش جتک صاحب پارے کہ کنے کنا ورنائی ٹی دا قومی خذمت نا کاریم ٹی مرحوم سردار دودا خان زرک زئی ایس۔ اود بنفے کہ ہمے دور ٹی مرحوم ذوالفقار علی بھٹو سردار دودا خان زرک زئی ءِ ضلع ٹھٹہ سندھ ٹی 100 ایکڑ زمین تسس۔ تینا زمین نا علاقہ ءِ ہننگ کن ہراتما سردار دودا خان ضلع ٹھٹہ ٹی بس تو سردار پیر بخش جتک ءِ تینتون ہرفے اور مچ آ ضلع نا دورہ ءِ کرے۔ مخلوق خاص طور تینا براہوئی تیتون ملا اور اوفتا مسئلہ آتے حل کرے اور اوفتا فیصلہ آتے کرے۔ سردار پیر بخش پائک کہ کنے سردار دودا خان آن مخلوق نا خذمت اور اوفتا جنگ و پھڈا آتے حل کننگ نا جذبہ ملا۔ ہمے دے آن ہل اینو اسکان سردار پیر بخش جتک نا وتاخ نا درگہ غاک غریب و مسکین آ بندغ آتے کن دے و نن یلہ اریر۔ اینو اسکا ہزارہ غا بندغ آتا جنگ و پھڈہ غاک سردار پیر بخش جتک نا کوشست اور انصاف والا فیصلہ آتیان خیر خوشی تیٹی بدل مسنو۔ کس غریب، لاچار و پہوال اسے آ ظلم مرے، کس ءِ پولیس تنگ کے، سردار حاجی پیر بخش جتک مظلوم نا توار ءِ بننگ اور اوڑتون کمک کننگ کن ہر وڑ اٹ مون مستی خننگوئے۔ اود پائک کہ سندھ، بلوچستان اور ایلو علاقہ غاتتون تعلق تخوکا مظلوم اور لاچار آ مخلوق ہراتم کنا وتاخ آ فریاد اس ہتیک تو ہمے وخت اسکا کنے آرام بفک، ہرا وخت اسکان کہ ای اوفتا مسئلہ آتے حل کتنٹ۔ ای دا کل گڑاتے اللہ تعالیٰ نا رضا کن کیوہ۔ مخلوق نا دے و نن خذمت کروکا دا مجاہد ءِ اللہ تعالیٰ ہم بھاز نوازانے۔ تینا براہوئی قوم تون اوار اس بھاز زیبدارو اور کامیابو زندگی اس گدارنگ ٹی ءِ۔ اونا اولاد آک جوانو تعلیم دو کرینو۔ اونا اسہ مار اس کامران براہوئی ونڈ انرجی نا شعبہ ٹی ماہر اسے اور جوانو عہدہ اس دو کرنے۔ سردار صاحب تینا نیاڑی تے ہم علم نا نور آن منور کرینے۔ براہوئی قوم نا بارو اٹ اسہ سوال اسے نا ورندی ٹی سردار صاحب پارے کہ ننا براہوئی قوم بھاز عزت و غیرتی ءُ قوم اسے، بھاز محنتی ءُ قوم اسے، ولے ننا قوم ٹی تعلیم نا بھاز کمی ءِ اور ہندا خاطران ایلو قوم آتان پدن۔ براہوئی قوم کن تینا کلہو ٹی سردار صاحب پارے کہ ای براہوئی قوم ءِ خاص اپیل کیوہ کہ تینا اولاد نا تعلیم آ خاص توجہ ایتر۔ تینا نیاڑی تے ہم ضرور خوانفر، علم ایتر۔ سردار صاحب پارے کہ تعلیم شعور ایتک، تعلیم ترقی اور سرسوبی نا کسر تے ملک۔